خب نروسنجیو آغاز می شود در وزن 65 کیلوگرم. مولا رجب خلیفایف از تاجیکستان بر مقابل حریفش از مراکش هنرنمایی میکند. مولا رجب خلیفایف با لباسهای سفید است و با لباسهای سبز باشد از کشور مراکش است. خب نروسنجی آغاز میگردد دوستان عزیز. مکاوی از مراکش با لباسهای کبوت است و مولا رجب خلیفایف از تاجیکستان سفید پوش. خلیفایف به همگان معلوم است که چگونه هنر شایسته دارد. در نخستین چمپیونات آسیا مقام اول را هم اشغال کرده بود و امتیاز پهلو را صاحب می شود. خلیفایف زیر فشار دستهایش اینجا حرکت کرد. خلیفایف حلقه خلیفایف یک قدم با پیش گذاشت. البته در مورد آنه که این رشته اجدادی ما است، نوبسته از ما ورزشگری کسبی بودن یا نبودن، متوجه میشویم که دلخواه جوانان و نورسان ما در گشتین‌های نوروزی هنرنمایی میکنند، ولی اینجا سطح دیگر است. شادمان رضایف میبایست در این مسابقه هنرنمایی کند، اما در مسابقه انتخابی جام رئیس فدراسیون گوشتینگیری شکست خورد، از حق نظر نظرف و نتوانست که در این مسابقه با نفوذ هنرنمایی کند. از گریبان برای خلیفایف موافق است، اما اگر حریف را با خود نزدیک کرده تواند. با فشار بدن زیدی حمله رو اینجا با کار بود خلیفایف. امتیازی بدن رو هم صاحب شد. شتوربابین از ازبکستان در مرحله نهایی اگر اشتباه نکنم در اولین چمپیونات آسیا با مولا رجب خلیفایف در مرحله نهایی برای نشان طلا مبارزه بردند که با یک پرتافت بسیار هم دیدنی خلیفایف حریفش را شکست داده بود و امروز هم احتمالی با هم روبرو شدن هست با این حریف ازبکستانیش. ما قبلا در مورد جایزه ها هم حرف زدیم که برای نفرانی غالب چگونه قدرشناسی ها است و برای غالبان دستوی هم مکافات پولی البته پیش بینی شده است. برای غالبان و جایزه داران دستوی برای جای یکم $5,000 آمریکایی، برای جای دوم 3,000 و برای جای سوم برای دو جای سوم $2,000 مکافات پولی البته تقدیم کرده می شود
ки ҳамин қадрдониҳо метавонад ки боз ҳавасмандиро дар ниҳоди паҳлавонон бештар кунад ва таваҷҷӯҳ зиёдтар шавад ба гӯштингирӣ аз ҷониби паҳлавонони кишварҳои мухталиф. ба ҷуз албатта чемпионати ҷаҳон мо мутаваҷҷеҳ шудем ки федератсияи гӯштингирии тоҷикистон мусобиқаҳои мухталифро ҳам баргузор кард, аз ҷумла ҷоми раиси шаҳри душанбе, ҷоми президенти ҷумҳурии тоҷикистон ки бори дуюм ҳам боз дар назар аст баргузор шавад. албатта ҳама ин тадбирҳо, ҳама ин барномаҳои мушаххас танҳо ба хотири рушди ин мероси аҷдодӣ аст. ба ин восита мо метавонем ки фарҳангу урфу одати тоҷиконро ба ҷаҳониён муаррифӣ кунем. имтиёзи паҳлӯ гумон мекунам инҷо ва бо ду паҳлӯ имтиёзи ҳалол мулло раҷаб халифаев роҳи худро ба марҳилаи дигар ҳамвор мекунад. ин корро бояд барвақт анҷом медод, аммо дар сонинаҳои охир барояш мушарраф шуд ки ҳарифашро ноком созад. мулло раҷаб халифаев ба марҳилаи 4-1 роҳи худро ҳамвор кард. аз он паҳлавонони мо ки имрӯз ҳунарнамоӣ карданд, ҳамагӣ тавонистанд ки дар марҳилаи аввал муваффақ шаванд. ҳам Шакар Маҳмад Мирмаҳмадов, ҳам Шарифҷон Назириев, ҳам Шаъбоз Сайдаброров ва ҳам мулло Раҷаб Халифаев дар рӯзи аввали рақобатҳо марҳилаи аввалро ба хубӣ сипарӣ намуданд. албатта бояд бартарии хеле олиро паҳлавонони мо нишон диҳанд, чаро ки ин